جی ہاں سائیں۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ دے فضل تے کرم دے نال اڄ دا ولاگ ساݙا اے ٻہوں ہی وی آئی پی ہے۔ جے ہݨ تک ساݙا چینل حسناݨی بلوچ 555 کوں سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کرو تے اوندے بعد ولا تہاکوں ایویں جتھاں جتھاں ویندے پیوں او جہیں دی وزٹ کرویسوں انشاءاللہ۔ امید کرینداں تہاکوں چس آسی۔ اے ساݙا گودا ہے، ویندا پیا اڳوں، میں ایندا ہٹھائیاں، اے پچھوں ویندا پیا ایندے۔ اے راڑ اپݨے کوں پھرݨ ویندا پیا، چکر شکر لاوݨ۔ اڄ اساں ایندے کنے خرچہ گھنݨے گودے دے نالوں۔ ݙیکھوں گودا ݙیندے نہیں ݙیندا۔ اللہ خیر کریسی انشاءاللہ، امید ہے خرچہ ݙیسی۔ اے گودے دا ݙوجھا ہٹھائی پاݨی لئی کھڑے اتھاں نال۔ دعا کرو چا اڄ گودا خرچہ ݙیوے۔ شام کوں مونگ پھلیاں گھن آسوں، وساخ تے ٻہہ کے بیٹھک تے مونگ پھلیاں کھاسوں۔ ہاں۔ جی، ہک بندہ ساݙا ڳیا ودے ہیڈ they اتے، اونکوں آکھیا کیسے مونگ پھلیاں دا گودا آہدے۔ گودا ہݨ اونکوں آہدو۔ گودا کھلدا پئے۔ گودا آہدے کائے نہ۔ اچھا، تے گودے پہلے پورا ماریا ہوسی، ہیں؟ پورا ماریا سی۔ پتہ ہے گودا۔ یار، ہک تاں ہتھ لݙدے، پتہ نہیں کیا چکر ہے، او ویڈیو ایویں جمپ مریندی ہے۔ چلو، ہݨ کوشش کیتی انوں۔ لیکن ہتھ ایویں ہلدا رہ ویندے ہر ویلے۔ شاید پیدل ایویں چلدوں نا، اوندی وجہ کنے ایویں ہتھ ہلدا شلدا رہ ویندے۔ اے راڑ اچ پاݨی لئی کھڑے او چھوہر۔ تو ݙیکھ لینا، اے ڳنڈھا ٻدھے نہ کھڑے۔ پاݨی ٻدھے نہ کھڑے، پاݨی تھئیں لئی کھڑے۔ ویسے ساݙے علاقے دے وچ دھند ہے پیا، تساں ݙیہدے پئے سو، اے سارا دھند ہے۔ مطلب فاگ، فاگ نہیں بلکہ اے کوہیڑ ہے۔ فاگ تو او ہوندے، ہاں، فاگ، سوری، ہاں، اے فاگ ہے بالکل۔ او سموگ ہوندے۔ بھلدا پیا میں، سوری یار، اصل انگلش آندی کونی نا، ایں وجہ کنے ولا تھوڑی میں پریشانی تھیندی ہے۔ اے تساں ݙیہدے پئے سو، ماشاءاللہ علاقہ ساݙا پورا گرین ہے پیا، بس یاریں دی کمی ہے۔ اے پتہ نہیں کیا ہے پاݨی دے وچ۔ تساں کوئی آئیڈیا شائیڈیا لواں۔ او گودا ابا سامݨے اوئے۔ شعیب، ابا سامݨے ابا۔ اچھا، اچھا۔ ایندے کنے میں پچھے بھئی تہاݙا ڈیڈی کتھاں ہے؟ آہدے گھر ہے۔ چلو میں آکھیا ماشاءاللہ گھر ہے تاں۔ اے کاں ٻیٹھے تھیا۔ اے اݙریندا پیا۔ لیکن اتھوں ہک جاہ کنے اݙردے ولا ٻی جاہ۔ اے ساݙی فصل دے نال ایویں ہک ٹبہ بچیا پئے، آباد کائنی تھیا دوستو، باقی آباد تھی چکے۔ ایویں مربع ݙیڈھ مربع ہے، اوندے وچ ہک ایویں ایکڑ جتنا ہے آباد کائنی ٹبہ ہے۔ تساں ݙے اے ایویں اے چار سائیڈیں کنے تہاکوں ݙکھا ݙیواں۔ اے اتھاں بالکل ٹبے دے نال کھڑا تھیا۔ باقی فصل اے پئی، اے ایہو ٹوٹا بچیا کھڑے۔ اے آباد کائنی تھیا، باقی ماشاءاللہ آباد ہے۔ اتھاں وی ہݨ آہستہ آہستہ ہل وغیرہ مریندے رہندوں نا، اے ہک ݙیہاڑے مٹی ایویں ایندے وچ اݙر کے ختم تھی ویسی، باقی ہݨ فٹ تھیا پئے۔ اے ککر دے پودے ہن، اتھیں راڑ دے وچ کھڑے ہن تھے، لیکن اے پلاٹ کوں کیتی پن خراب۔ باقی ݙیہدے پئے سو تساں سارے پاسے میں پلاٹ ہے پیا وی آئی پی۔ اے سارا پلاٹ ہے، پلاٹ دے وچ کھچ ماری پن، انہیں کوں ہݨ ختم کرویندے ہیسے۔ باقی اے میݙی اپݨی ذاتی راڑ ہے پئی، تساں ایکوں ݙیہدے پئے جو پہلے ݙکھلا پیا میں انکل ہوݨی دی ہے۔ اے میݙی ہݨ اپݨی بذات خود۔ اے ککر ہک سائیڈ تے میں جیڑھا سامݨے نظردا پئے، اے ککر۔ اے ہک سائیڈ تے اے پیا، باقی او جیڑھا ہے او باقی او بھی ٻنے تے کھڑے۔ لیکن ایہو کھچ ماری پئے، ایکوں ہݨ انشاءاللہ مرویسوں فصل دے بعد۔ دوستو، ہݨ ݙیسو ساکوں اجازت، انشاءاللہ ولا نیکسٹ ملسوں، گپ شپ ہی کریسوں، تو بٹا لیسوں۔ اللہ حافظ۔